جیکب آباد تحصیل گڑھی کیرو ءَ زرعی آپ ءِ کمی ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ محکمہ ایریگیشن ءِ عملہ ءِ گپلت ءِ سبب ءَ کشار اثرمند بوتگ اَنت۔ جیکب آباد تحصیل گڑھی کیرو ءَ زرعی آپ ءِ کمی ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ محکمہ ایریگیشن ءِ عملہ ءِ گپلت ءِ سبب ءَ کشار اثرمند بوتگ اَنت۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بالکل، مدیاں ءِ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرہ ہم کستیں زرعی آپ ءِ قلت خلاف کستیں وقتی آبادگاراں ہما گڑھی خیرہ روڈ سرا کستیں ننداک جسو ہما ایریگیشن عملہ ءِ کستیں ہمائی خلاف کستیں مزنیں زہرشانی کنانا گوشتہ آں کستیں گڑھی خیرہ مین روڈ کستیں ہماندا ننداک جسو ہما گوشتہ 3 کلاک بیسو جو اے ٹائم تک کستیں ہما روڈ کستیں بلاک مانا سی ہیں۔ ہمائی وجہ ءَ کستیں مسافران مزنیں کستیں مشکلاتاں دیم دیگی کفگیں۔ ہما مظاہرین ءَ ہمے گوشگیں مئے کستیں لکھیں روپیہ کستیں ہما نقصان بیسو شدی، ہما مئے ساری چاول ءِ کستیں ہما بج ہما ہشک بیگیں، لیکن ایریگیشن وارو کستیں ہما افسران بیاں ہما کستیں مار کستیں آفا نہ دیگا، آ کستیں مزنیں کستیں رقم آ کستیں مبینہ طور کستیں ہما رشوتا لوٹگا، ما کستیں اگائی کستیں مئے کستیں ایگریکلچر کستیں، زرعی کستیں زمین کستیں اگائی کستیں ہمائی وجہ ءَ ما مزنیں کستیں نقصان نان دیم دیگی کنگیں۔ بدقسمتی آ کستیں اے وقت اے ٹائم ءَ کستیں چاول فصل ہے، لیکن مارا آفا نہ دیگیں، ہمائی وجہ ءَ مارا کستیں مزنیں نقصان بیگیں۔ آہاں کستیں اعلیٰ حکام ءَ ہمے مطالبہ کتہ، آئی ہمے گوشگا مئے کستیں فی الفور آفا بحال کنہ تاکہ کستیں مئے چاول ءِ کستیں ما فصل ہما بیسہ بی۔ جی مدیا۔ گڑا اے ردا محکمہ ایریگیشن ءِ چے موقف اے؟ جی بالکل، ما وشید گندو خان بدھانہ نا جزاں گوشتگیں 3 کلاک بیسو شروع ہماندا کستیں ما اے ٹائما تک کستیں ہما ننداک جسو ہما مظاہرہ کنا، لیکن بدقسمتی آ کستیں ہما ایریگیشن ءِ کستیں افسران بھی ہیں یا کستیں ہمائی کوئی ممبر بھی ہما کستیں کوئی کستیں اے ٹائما تک اشائی گورا کستیں نیاختہ۔ اے مظاہرین ءَ ہمے گوشگیں مئے کستیں جیس تک مارا کستیں ہما کستیں کھاں یقین دیانی تسلی نہ کھائیں نہ، تیس تک کستیں ما کستیں اندر اے گرمی ہم کستیں ہمے مئے کستیں دھرنا جاری رہی۔ جی۔ باز باز منتوار۔